الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلالا. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ومصطفاه. أما بعد أيها المسلمون، عندما توقوت يعلن بتوار من أشهر الحرم كتكبروا وراتست أندوست يعلنوا اسم رجب بالال. رجب الله جل وعلا يكبروا يهنا ورنو نجرجن بزو يبدع سووش بزيور لاي أدادس فتراوچن فترو مرجاك كتاب بذلك كسنة كرسول عليه الصلاة والسلام من مريا يالمتابة النجر فترة ويسرالو حتى علماء عيش رجبا ترى عجبا يلالو برقته هي أبابال ابن أثير مبالو ليك رحمه الله عند وراو عند تكسو مارنو كتاب وسط عيش رجبا ترى عجبا يمبالو مثل جاهلية يجاهلية يهنا يا أهل الجاهلية ستك مبتي ينبرة قال نو مارنو أبابال نو الناسو بزوج زي يجاهليوش أي مشركوش قبل الإسلام ينبروا سووش باتقالي بدلاچ يتبدلوا سووش بدلاچون رجب لاي ነው ወደ አላህ ስሞታ የሚያቀርቡበት። نعم يتبدل سو باتقالي رجب يطبقنا كعبا يمጣና አላህን ይለምናል። ያቺ የተለመነበት ሰው ላይ ዕቁባው ቅጣቱ ወዲያውኑ ይከሰታል። የአላህ ነገር ማለት ነው። ለዛ ነው እንግዲህ በዳይ ምን ይለዋል? ተበዳይ ምን ይላል? ለበዳይ عيش رجبا ترى عجبا رجب እንገናኝ ትመለከታለህ። ረጀብ ነው ወደ አላህ እምለምንልህ በሚል ይዝትበታል ነው። ረጀብ ላይ ነው ሰብስቦ ዱዓቸውን ከዓባ መጣው ይለምናሉ። በዛው عيش رجبا ترى عجبا ተብሎ ቀረ ማለት ነው። አሻድ ዛሬ ራሱ ዑለማው ጀሞ ይሄን ይጠቀማሉ መልሰውት በምን ትርጉም እንደው አላህ ረጀብን ያኖረው ሰው ብዙ አዳዲስ ፈጠራዎችን ቢድዓዎችን ይመለከታል ነው። ዝሮ ዝሮ عيش رجبا ترى عجبا ተብሎ እንደ አፈ ታሪክ ተወርቶ አለ ማለት ነው። የሚገርማችሁ ነገር እነዛ የጃሂልዮች ዱዓቸውን ረጀብ ላይ የሚሰበስቡት ረጀብ በዱዓ የተለየ ሆኖ እኮ አይደለም። አላህ ጀለ ወዐላ በየትኛውም ሰዓት የተበደለን ሰው ዱዓ ይሰማል በየትኛውም ወቅት። አማ يجيب المضطر اذا دعاه ማን ነው የተቸገረን የተጠበበን ሰው ዱዓ የሚሰማ? አላህ ጀለ ወዐላ ነው። ስለዚህ አንድ ሰው ከተበደለ በየትኛውም ወቅት ዱዓ ማድረግ ይችላል። نعم دعوة المظلوم ترفع ትነሳለች። አላህ ጀለ ወዐላ እንደሚረዳት استجابة እንደሚያረጋት ምሎ ቃል ገብቷል። الشاهد ነገር ግን ዛሬ ረጀብ ላይ ብዙ አይነት ኮተቶች ነው የሚገኙት በዚህ ወር ላይ። ይሄ ወር በርግጥ ይሄ ወር ፈድል አለው ትሩፋት አለው። አላህ አክብሮታል፣ ማክበር አለብን። በውስጡ ላይ በደል መስራት የለብን። نعم ይሄ ወር ግን በየትኛውም አምልኮት ዘርፍ መለያ የለም። ለየት ያለ ዒባዳ፣ ለየት ያለ ሶላት፣ ለየት ያለ ጾም፣ ለየት ያለ አዝካር፣ ለየት ያለ ዒባዳ የሚፈጸምበት ወር አይደለም። ነገር ግን የተከበረ ከተከበሩ ወራት ውስጥ አንዱ ነው። የመጀመሪያው ማለት ነው። አላህ ጀለ ወዐላ ካከበረው አላህ ያከበረው ማክበር ረሱል ያከበሩትን ማክበር ደግሞ من الدين من التقوى ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. الله يكبروا مكبر كالله فراجان الله هم بتملكته من إلال إن عدة الشهور عند الله وراتج الله زند 12 شهرا في كتاب الله أسراس هلتناتشو بالله كتاب الله يور يوم خلق السماوات والأرض إيه دمو الله سماء مدر سفطر وراتوچن 12 ور አድርጎ ነው የፈጠራቸው። نعم بمحرم جمرال ذي الحجة ላይ ያበቃል።
منها كنزي أسرى هلت وراتوش 4 حرم أرادتو يتكبروا ناتشو رسول عليه الصلاة والسلام بحديثاتشو 3 متواليات سوستو تكتاتاي ناتشو سوستو ورجب مضر ليلنيو رجب نو أهون يالنبت منها 4 حرم ذلك الدين القيم هي تككلنيا دين مسلمنا فلا تظلموا فيهن أنفسكم بنزي يتكبروا وراتوች ውስጥ ወንጀል አትዳፈሩ ይላል አላህ ጀለ ወዐላ ነገር ግን ረጀብን በተመለከተ ምንም የሆነ ለመረጃ የሚጠቅም ለመረጃ የሚሆን የሆነ ሐዲስ ትክክል የሆነ ነገር የለም ይሄን ረጀብን በኢባዳ መለየት ከተባለው نعم በኢባዳ የሚለይበት የሆነ መረጃ የለም ማለት ነው نعم لليت بمقوم لاي وكذلك عندنا 27 ليلة لاي ليلة الإسراء والمعراج بمل النسو يكبرالو ይሄ ሁሉ محدث ነው نعم አይቻልም رسول عليه الصلاة والسلام አልሰሩትም صحابة الكرام አልሰራም حتى آيات الإسراء والمعراج رجب ورد የሚል መረጃ የለም حتى ቢወርድ ራሱ ዒባዳ ዒድ አድርጎ መያዝ አይቻልም خلفاء الراشدون ራሱ አልሰሩትም ማለት ነው ነገር ግን በከረጀብ ቀጥሎ ያለው ሻዕባን ወር ከፊት ለፊታችን ያለው ያን መለየት ይቻላል ለምሳሌ በጾም اقتداء بالنبي صلى الله عليه وسلم لرسول عليه الصلاة بمكتل لمن رسول عليه الصلاة والسلام نعم عائشة رضي الله تعالى عندها ما رأيت رسول الله صلى الله عليه وسلم استكمل صياما شهرا قط إلا شهر رمضان وما رأيته في شهر أكثر منه في الصياما في شعبان هي إمام البخاري مسلم يورد حديثنا عند مر مولو ورون يصوموا كرمضان ويجلم نجر جن عند شعبان أبزتوا يميصوموت ور يلم على عائشة حتى كان يصوم الشعبان إلا قليلا مولو يصوموا تنبر بمعنى أبزان يوم مارنو سلزي شعبان مصومي ይኖርብናል ሻዕባን ደግሞ ምንድነው ከረጀብ በኋላ ያለ ወር ነው ነገር ግን እንደዛ ሆኖ ያለ ዑለማ الاسلام በጾምም በሶላትም በምንም አይነት ይሄ ወር ከሌላ ወር የሚለይበት የለም ነገር ግን እዚህ ቦታ ላይ ብዙ የሆነ አሐዲሶች ضعيف የተቀጠፉ አሐዲሶች የተፈበረኩ በረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ የተቀጠፉ አሐዲሶች አሉ ከነዚህ ከተፈበረኩ አሐዲሶች ውስጥ ለምሳሌ ረሱል ብሏል ብሎ ከሚያወሩት ማለት ነው ረሱል ላይ መቼም መዋሸት ከባድ ነው من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار እኔ ላይ ሆን ብሎ የቀጠፈ ሰው ወይ ደግሞ የተቀጠፈን ሐዲስ ውሸት መሆኑን ያወቀ ለሰው የነገረ ሰው ከጀሃነም መቀመጫ ይዘጋጅለታል ብሎ ረሱል عليه الصلاة والسلام ከባድ ነው حتى ضعيف ከሆነ ሐዲስ ማስተላለፍ አይቻልም نعم من ተብሎ ይወራል صوم أول يوم من رجب كفارة 3 سنين يمجمروا رجب كان مصوم 3 عمت ወንጀል ያሰርዛል والثاني كفارة سنتين ሁለተኛው ቀን መጾም 2 عمت ወንጀል والثالث كفارة سنة ثم كل يوم شهرا ሶስተኛው ቀን ደግሞ አንድ አመት ያሰርዛል ሌሎቹ ደግሞ አንድ ወር ማለት ነው ይሄ ሐዲስ ضعيف ነው ኢማም አልባኒ ረሂመሁላህ ضعيف ብለውታል ሌላኛው ሁለተኛው ላይ كان اذا دخل رجب رسول صلى الله عليه وسلم ብሏል ተብሎ ይወራል ረጀብ ሲገባ قال اللهم بارك لنا في رجب وشعبان يا ربي برجبنا بشعبان بركه አድርግልን وبلغنا رمضان ይሄን በብዛት ይነገራል ብዙ ጊዜ እንሰማለን ነገር ግን ይሄ ሐዲስ ضعيف ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ብሏል ተብሎ መነገር አይቻልም ኢማም አልባኒ ረህመቱላሂ ተዓላ አለይህ ضعيف الجامع ላይ ضعيف ብለውታል ማለት ነው ሶስተኛ ሱሚ ረጀብ ተብሎ የተሰየመው لانه يترجب فيه خير كثير لشعبان ورمضان رجب የተባለበት
نعم ብዙ ኸይር ይተለቅበታል ነው ብዙ ኸይር ትልቅ ይሆንበታል ነው ለምን ለሻዕባንና ለረመዳን ኸይሩ እንዲበዛ ረጀብ ነው ማለት ነው እንደዚህ የሚያደርገው ይሄ ደግሞ ሐዲስ መውዱዕ የተቀጠፈ ነው ረሱል ላይ ሆን ተብሎ የተቀመጠ ነው ዘናዲቃዎች ነው ያስቀመጡት ነው ሌላኛው ፈድሉ ረጀብ على سائر الشهور كفضل القرآن على سائر الأذكار ሌላው ረጀብ ከሌሎች ወራቶች ብልጫው ልክ ቁርአን ሌሎችን ንግግሮች አዝካሮች እንደሚበልጥ ረጀብ ሌሎችን ወር ይበልጣል نعم ابن حجر رحمه الله موضوع ይሄም የተቀጠፈ የሆነ ዝም ብሎ የተቀመጠ የሆነ ሐዲስ ነው ማለት ነው ሌላኛው መልእክተኛው ብሏል ተብሎ ከሚነገሩ በዚህ በረጀብ ላይ ከተቀጠፉ አሐዲሶች 5 ليال لا ترد فيهن الدعوة أول ليلة من رجب 5 دعاዎች አይመለስም ዱዓ ማለት ነው አንዱ ምንድነው የመጀመሪያ የረጀብ የመጀመሪያው ሌሊት ይሄም موضوع ነው ኢማሙ አልባኒ ረሂመሁላህ የተቀመጠ ሐዲስ ነው ዝም ብሎ ማለት ነው ሌላኛው ከተቀጠፉ ሐዲሶች ረጀብ شهر عظيم ረጀብ ትልቅ ወር ነው يضاعف الله فيه الحسنات الله መልካም ስራዎችን እጥፍ ድርብ አድርጎ ይከፍላል ይሄም موضوع የተቀጠፈ ሐዲስ ነው ሌላኛው ሰባተኛ ላይ أن في الجنة نهرا يقال له رجب جنة است وانزال رجب مبال ماءه أشد بياضا من اللبن وهو نطاته كوتت نطانه وأحلى من العسل تفتنه كما يتفتنه من صام من رجب يوما واحدا عندكن كرجب يصوم سو سقاه الله من ذلك النهر الله كزاونز ياتطوال ايه حديث ضعيف ነው ኢማሙ አልባኒ ረሂመሁላህ في السلسلة ላይ ضعيف ብለውታል ተቀመጠ አይቻልም እነዚህን ሐዲሶች ወደ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አስጠግቶ መናገር ማለት ነው መስራትም አይቻልም በእነዚህ ሐዲሶች ሐዲስ አይደሉም አስለን ስምንተኛው فمن صام من رجب يومين فله من الأجر ضعفان ووزر كل ضعف مثل جبال الدنيا نعم هم يتكتف إمام الشوكاني موضوع إمام الشوكاني هي حديث يتكتف حديث وهن تناقرون لأن يوم من صام 3 أيام من رجب كتبه الله له صيام شهر سوسكن يصوم سوك رجب الله ورن يصوم يقطر اللتال ومن صام 7 أيام من رجب 7 كان يصوم دمو أغلق عنه 7 أبواب النار جهنم 7 بروች ይዘጋለታል ابن الجوزي ይሄ لا يصح في موضوعات من الكتاب ላይ ትክክል ሐዲስ አይደለም የተቀጠፈ ሐዲስ ነው ማለት ነው ወይ ደግሞ ضعيف ሐዲስ ነው አስረኛው من أحيا ليلة رجب وصام يوما أطعمه الله من ثمار الجنة نعم የሌሊት የረጀብ ሌሊት የቆመ ሰው ማለት ነው ቀኑን የጾመ ሌሊቱን የቆመ ሰው أطعمه الله يبلوال من ثمار الجنة كجنة فرافروش الله يبلوال ابن الجوزي موضوع إهم يتفبرك حديثنا ليلة من صلى المغرب أول ليلة من رجب اندقبا يمجمر ليلتين مغرب يسجد سو ثم صلى بعدها 20 ركعة كزحا ركعة يسجد سو يقرأ في كل ركعة بفاتحة بهذا الكتاب نعم هي صلاة الرغائب የሚባል አለ ይሄም የተፈበረከ ነው በየሳምንቱ እንደገና በ27 ሌሊት የሚሰገድ ሶላት አይነት ነው ለየት ያለ ሶላት አይነት ነው صلاة الرغائب ይላሉ ይሄም የለም قال الشوكاني رحمه الله موضوع ይሄም የተቀደመ ሐዲስ ነው وكذلك ሌላኛው 12ኛ ላይ من صلى ليلة النصف من رجب 14 ركعة እንደገና የሰገደ نعم 15ኛው ሌሊት ወይ ደግሞ 14ኛ ሌሊት ላይ ማለት ነው 14 ረካዓ ይሰገደ ይሄም نعم لا يصح ይሄም የተከተፈ ወይ ደግሞ ضعيف حديث ነው ሌላኛው نعم لا تغفلوا عن أول ليلة من رجب فإنها ليلة سميت الملائكة
الرغائب እንዳት ዘናጉ ማን ነው በዒባዳ ላይ ወጥሩ ማለት ነው ምን የመጀመሪያ ለሊት ረጀብ ሲገባ نعم ይሄም የተከተፈ ሐዲስ ነው ሌላኛው ረጀብ ሸህሩላህ ወሸዕባን ሸህሪ ወረመዳን ሸህሪ ኡመቲ ሌላኛው ረጀብ የአላህ ወር ነው نعم ይሄ ትክክል ነው የአላህ ወር ነው ሸህሩላህ المحرم وشعبان شهري شعبان ደግሞ የኔ ወር ነው አሉ ረሱል ብሏል ብሎ ነው የሚወራው ورمضان شهر أمتي رمضان نمو يا أمتي ورنا وموضوع تكتفنا وهم باتقالاي إمام الحافظ ابن رجب ابن حجر رحمه الله من الال لم يرد في فضل شهر رجب ولا في صيامه من نقر ليت على فضل ترفات قالو تبلو يتورى حديث يلا مالا تككلنيا بس أمم ولا في صيامه شيء من ورن يتوسن قناتوچ راسو ሙሉ አይደለም የተወሰነ ረጀብ ብልጭ አለው የሚል ሐዲስ መረጃ ምንም የለም ولا في قيام ليلة مخصوصة فيه حديث صحيح يصلح للحجة لما الرجاء የሚያገለግል የሆነ حديث المتام نعم وقد سبقني للجزم بذلك الإمام أبو إسماعيل الحروي والحافظ ሌሎችም በዚህ ፈትዋ ቀድመውኛል አለ حافظ ابن حجر إمام أبو إسماعيل الحروي نعم ስለዚህ ሌሎችም እንደዚህ ብለዋል الحافظ ابن رجب الحنبلي رحمه الله من أما صيام فلم يصح في فضل صوم رجب بخصوصه شيء من عن النبي صلى الله عليه وسلم ولا عن أصحابه رجب بمصوم لا يتي على حديث يلمنه سو ليج عندما يوم الاثنين والخميس ميصوم كونه 3 أيام من كل شهر بورو سوسوس كان ودم صيام داوود عندك مجمرة أسلم دو كونه فله ذلك ነገር ግን ረጀብ ተብሎ ለየት ያለ ዒባዳ ከጾም ከሶላት የሚባል ነገር የለም ስለዚህ ቢድዓ መጠንቀቅ አለብን የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም መመሪያ ነው በላጭ وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعضوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور فإن كل بدعة ضلالة بالأرض ملك تنيا عليه الصلاة والسلام ابن مسعود رضي الله تعالى عنه اتبعوا ولا تبتدعوا فقد كفيتم تكتلوا كتاب سنة لا يعلون صحابة الكرام وكذلك كذب في الرسول عليه الصلاة والسلام بإبادة بصوم باتك علي بأملكوت زرف لاي بقتونا من قد أدرقوا لنا له وكل بدعة ضلالة الله جل وعلا سمتوا كم يتقموا الله جل وعلا يدرقن الله جل وعلا كفيل في تاكني الله رمضان بأمن والإيمان بسلمنا ولاي هاجراتين سلامنا وقربي سلامنا عافية نورون الله يدرسن وبالله التوفيق وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واتبع سنته إلى يوم الدين والسلام عليكم ورحمة الله